ኣብ ዞባ ጋሽባርካ ንዞባ ሎጓዓን ሰባ ግራት ክብሩ ኣብ ዝበሃል ቦታ ካብ ወላዲኦም ኣቶ ግርማይ ኪዳነ ከምኡውን ካብ ወላዲቶም ታቦት ክሰተ ተወሊዶም ዓብዮም። እዞም ካብ ብሞጋሰን ሕርሻን ዝነባበሩ ስድራ ዝተወልደ ኣሕዋት 8 ውሉዳት ኮይኖም ዘርኦም በኽሪ ገዛዩ። ወለዶም ብፍላይ ድማ ወላዲቶም ፍሉይ ዝኾነ ተገዳስነት ኣብ ትምህርቲ ስለ ዝነበራ ንደቃ ካብቲ ናታ መነባብሮ ዝሓሸ ህይወት ክሕለፉ ብምባል ከተምህሮም ዝወሰነት። ነቲ በኽሪ ገዛ ዝኾነ ዘርኦም ድማ ናብ ትምህርቲ ለኣኸቶ። ወላ እኳ ነቲ ኣድካምን ሓገዝ ዘድልዮም መነባብሮም ዝሕግዛ እንተነበረ ግን ንትምህርቲ ቀዳምነት ብምስራዕ ሰደደቶ። እቲ ዝነብሩሉ ከባቢ ደንበ ግራት ገብሩ ካብቲ ብጥርኑፍ ማሕበራዊ ኣገልግሎት ክረኽብሉ ዝኽእሉ ቦታ ኣዝዩ ምሕዱግ ብምንባሩ ገና ብንእሱ እንከለዩ ንነዊሕ ሰዓታት ተጓዒዙ ዘርኦም ትምህርቱ ዝከታተል ነይሩ። ነቲ ዓብ ገዛ ዝኾነ ናብ ማኣዲ ትምህርቲ ምስ ሰደደቶ ካብቲ ከባቢ ብዙሕ ተቃውሞ ይገጢምዋ። ክንዲ ዘሕግዘክስ ንትምህርቲ ብምባል ብዙሕ እኳ ከዕንቅፍዋ እንተኽኣሉ ንሳግነቲ ኣብ ሕልማ ዝነበረ ደቃ ብትምህርቲ ዓብዮም ክትርኢ ነቲ ዘረቦም ሰምዕ እዝኒ ኣይነበራን። በቲ ዘርኦም ኣብ ትምህርቲ ዘርእዮ ጽቡቕ ዝኾነ ገስጋስ እውን ነቶም ዝተረፉ ውሉዳታ ናብ ትምህርቲ ንኽጽምበሩያ ናብ ማኣዲ ትምህርቲ ኣፊራቶም። ኣይተምሃሩ ስድራናዚ ወልሓንቲ ትምህርቲ ናይ ትምህርቲ ክሳ ይብሉን ኣይጀምበሩን ከማን እጂ ማዘር ኣነ ፋዘር ወታደር ነይሩ ናይ ሓደ መዓልቲ ኣብ መስጊባት መፅያ ካልኣይ መዓልቲ ኣብ ክሳይ ገለ ይድወፍሩ ነይረ ክትመሃር ኣለኩም ገል ብዙሕ ነገር ዋላ ኣነ ከኣቱ ከለኹ ብዙሕ ነገር ክሳይ ፍሕፍሕ ምፅዮ ኣብቲ ገዛዚ ክወፍር ምሻሎ ትምህርቲ እንታይ ትምህርቲ ድብሉሉ ክስታይ ሕጂ ብዛዕባ ክትመሃር ኢኹም ካብ ተሓተ ክሳብ ዝለዓለ ክትመሃር ኢኹም ገለገለ ዝብል ነይሩ። ኣነ ካብ ምሻሎ ናይ ኣምላኽ ነገር እዩ ስኢል ምሻሎ ከምዚ ብዙሕ እንዲም ምሳና ጀመሩ ብዙሓት ኣቋሪፆም ምሳና ድወደ ካብ ዝብለክ ዘለኹ ዓዲሲ ሓንቲ ጓል ንሳ ከማን ኣብዚ ኮይና ተማሃረት ድወደ የለን ምሳና ጀመሩስ ብዙሓት ኣቋሪፆም እሞ ፈቐዳ ክሳይ ኣለዎ ማለት እዩ። ሕጂ ኣነ ኣብታ ንትምህርቲ ኣይሄከየን እየን ቅሑል ሰብ እዮ ሰዓት 5 ገለን ገለ ኢኻ ትብገስ ካብቲ ቦታ 10 ገለ መለ ኪሎ ሜትር 11 ዓመት ሰብ እዮ ናብኣሲ ተስእ ተኢሎም ንግሆ ብትት ዘርኦም ዝኸፈቶ ጽቡቕ ዝኾነ ባብ ድማ ንተኽላብ ድሓን ዝኾነ ኣገልግሎት ትምህርቲ ክረክብ ብምባል ናብ ሕምብርቲ ዝርከብ ቤተሰብ ተሰደ። ናይ መባእታ ትምህርቱ ጀሚሩ ነቲ ኩሉ ናብ ፍቑ ስድራን ዝዓበየሉን ከባቢ ብምጽዋር ድማ ኣብ ትምህርቱ ሓደ ካብቶም 3 ቀዳሞት ዕዉታት ክኸውን ከኣለ። ናይ መባእታ ትምህርቱ ኣብ ሕምብርቲ ዛዚሙ ናይ ማእከላይ ደረጃ ድማ ናብ ትንሻኢ ምኻድ ትምህርቱ ቐጸለ። ድሕረዚ ድማ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ንምቕጻል ናብ ሊባን ተመሊሱ ኣብ ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይ ደረጃ ፌስቲቫል ኣተወ። ኣብዚ ድማዩ እቲ ናብ ራስኮፕሊ ሃይሉ ዝጀመሮ ነብስኻ ንትምህርቲ ኢልካ እንድሕር ተበጊስካሲ ክትከፍሎ ደለካ ዋጋ ኣሎ እንዲ ግድን ኢኻ ክትከፍል ደለካ ንስኻ ምክንያቱ ዕላማ እንተዲካ ወይ ራእይ እንድሕር ኣለካ ሓደ ነገር ክትበፅሖ ደለካ ነገር እንድሕር ኣልዩሲ ግድን ነቲ ናይ ናብራ ክስታይ ነቲ ክብደት ናብራስ ከምዚ የለ ሓሲብካ ክትጓዕ ዘለካ ምክንያቱ ኣብዚ መፅያ ኣነ ኣብኡ ኣክሰስ ናይቲ ትምህርቲ ናይቲ ሃይ ስኩል ዝበሃል ግሬድ ስለ ዘይነበረ ኣብዚ መፅያ ክመሃራለን ክቕፅል ከዓ ስለ ዘለኒ ናብዚኣ መፅያ ኣብዚኣ ስኮብሊ ኮይነ ካልኣይ ነይርኒ ኣብ ወደ ኮይዱ ኾነ ንማቲ ኣብዚ ምስኡ ማለት ድሓን እዩ ኣጋጣሚ ኣነኻ ከም ዝኽብለኪ ከለኹ ማዘረይ ግድን ኣብ ሰሙን ወይ ኣብ 2 ሰሙን ገለስ ትመፀኒ ነይራ ሪኣትኒ ኣብ 2 ሰሙን ድኾነ ክሳይ ጌራ ተሓይዛን ትኸይድ ኣብዚ ከዓ ድሓን እዩ ምስ ሰብ ገለ መለ ሓበራዊ ሂወት ከዓ ነይሩ ካልኣይ ነይርኒ ሕጂ ስኮብለስ ክትብሎ ይትኽእልኒ ሃዳርጋ ኣድቫንስ ስኮብል እየ ድብላ ኣነ ሕጂ ዳ ተሓጋገዝካ ስለ ዝኾነስ ብዙሕ ክሳይ ነይርዎ እንዲ ደይብሉ ፀገማት ደይብሉ ይኮነን ምክንያቱ ካብ ስድራኻ ተፈሊኻ ትሰቃይኻ ደለኻ ነው ገለ ነገር ክጎለካ ክእል ገለ ነገር ባዕልኻ ክሰርሕ ትኽእል መፂኻ ካብ ትምህርቲ ምሳይ ተሰርሐን ፀንሓካ ገለ ወዚ ክሳይ ትኸውን ገለ ፀገማት ነይርዎ ግን ንዑ በዲኻ ክትሓልፎ ዘለካ ኣሚንካ ስለ ትብገስ ኣነ ብዙሕ ቻሌንጅ ገይርና ኣይብልኒ ተሓኒ ነይሩ
ዘርኦምን ተኽለኣብን ኣብ ትምህርቲ ጽቡቕ ዝኾነ ውፅኢት እናመዝገቡ ስለ ዝኸዱ ነቶም ንኣሽቱ ኣሕዋቶም ዓብዪ ጽልዋዩ ኮይንዎም ከም ውፅኢቱ ድማ ነቲ ምንኣስ ተኽለኣብ ዝኾነ ያፌት ናብ ሊባን ብምምጻእ ምስ ተኽለኣብ ብሓንሳብ ብምዃን ክመሃር ጀመረ ዘርኦም 11 ክፍሊ ኣብ ቤት ትምህርቲ ፌስቲቫል ብምዝዛም ናብ ሳዋ ወረደ ኣብ መልቀቕ ፈተና ማትሪክ ናይ ዲፕሎም ነጥቢ ብምምጻእ ኣብ ኮሌጅ ቢዝነስን ማሕበራዊ ስነ ፍልጠትን ዓዲ ቀይሕ ኣተወ بعودي بانكين فاينانسن تمرتو زازيمو عبز حج وان دما عب نقراو بانك عم نطف سراح يركب تخلق أبون عملك أفتنا ماتريك ناي ديغران نتبع عمتيو عب كوليج مهندسنا عب عودي إلكتريكاوي مهندسنا ناي كالا عمد تمهرالو يافيتون عصرتهم زغدمو أحواتو بمحاس تمهارات يشعيك فلغينو كابتون بلوصات تمهارو بيت تمرتو مأكلاين كالا درجة فيستيوال كوينو تمرتوي كتتلالو هو سلوا دا بتعمي تسأليهم مالت زي كم كستاي نفعي نيرو سمارامي بدحراي مالتي تخلاب حجي اب برايز وينر يو كاب دجمبر صبق يو تخستاي اسيو بقنا اب زي نفعتهم بت اب تنشاي مسم خاب تنشاي مسمصه نفعتهم اب زلو تمهارو اجخا حجخت نكسالك قليل كابتا شايك فليخا كساب ماتري እንዳበልኩ ብዙሕ ነገር ማለት እዩ ደድሌካ ከዓ ኣነ ተመዲበ ነይረ ጋጣሚ ሸ دليل كم صحفت دما ترى أزن خمس ألكي عند أولكو كم دنكس غيره مالتي بقولنا خيسة شعوني يافيتي وعبز المسجد الدحري مالتي حجنتي كوينا أنا سوا كيورت خلاص قد نعوخ تحزل نزل الحساب غيره مالتي ثاني سكوب اللي نورا قال ملسي سوش عشات شيك فلي نبزي أمتي مالتي أنا تاشعي عصري كله تحرقورنا نبزي أمتي لك كمتا سجلنا نبرة نعو أنا تنابرا بزلوا مستبوطا علالي وكيد نتمرتون كساي جبركم زلوا إن شاء الله أنا قرب كساي جبروا لندي كنت تزل لا ولا أنت زي أنت شو مدري يقول كله ولا تزي حقوسك ولا بتزوجوا من مخرطات جنزارو بيكتسالي كم زي نفسي كساي جبر عبيلس كم زخت جبر عليك كما يكون كاتكون لك أصل عليه كم زي أي كساي ست جبر يبلكان عمتات كاس كدرت يبلكان يله أنت مخرج الوالد نيرمونيات السخاء دحريخا سخاء أنا نعقد رايح بالدخل سخاء دحريخا دلوكم أنا بالناس كنا نسألنا تاسن سلت زرام مسايته مهيرو مسايكا ساوريدو ماتي مالتي زرام أفتز خدر نبرة بوغريز مهار نيرو كابغرات بورز بحال تحتي كابي 10 كيلومتر 10 كيلومتر تخونه تا عندنا ذو مالت بوغرو ندات مال لسه يمهار نيرو أما وداتها جن سايكل متين كابزا ماخل عدها هيبوم وقدسات نفعته مهارة بايلون أبطبعي تمسكني مساي وي رئيس لزلو طبق مكتوه مالتي تمحواته ناتو كنزكو حاولنا ازدخمه إلهم ناتو أسر سيبهم طبق كاي خدلو مالتي يافيتون أحمقان أسرحاتو بمعز أبز أوان دما ولا كوا بعدمه نقص انتخنا لك أكم تمز عبي أحواتو أسر أب تمرتي تصبو جرم زت حزوه نسر مانة من أس أحواتو مسؤول بممتع كم عب حاو بموهان أب تمرتي كحق زومن أمنا برادما كألمن كيلو زلو نزي نايسكوب لي هوت بخميت حوابيرم كمي كم زوت صربا بخمزي قلتو زي عب حاوي اسمورم عباي سل نبرم سيبزي سو أبز نايب نقول مالتي مساحة قال سريع اللي غيد سواء أنا غاب دهري مالتي مساحة سريع اللي غيد نيرا دهريو شيء كأخ لا صيد استقبل مالتي مالسي دعاني قرب تنافق مستدرك قال تولد دليل زعل حويش للنورة بزح استايق أنا بيني استقبله خون هذه مسلسل النور كلنا دعاني برنيرو سوستايدا نافقوسن يلا أجوجون نير جبت فلما فلاي نزوم كلاس قالت ألم نير دي مساي سلزي كونو سلم ساي زي تمارو بزع يسأل أم نيره سدراخ أي نافق نيره قدن قدام سنبت مسانا يزوع تغلاب كاني قدن كلتقنت أو قدن عنا مصنعت وديفو بزمسيو مسانا خرد أنا قاله يفتني أبز دفولت أسلزي بلي كاني كتصنع يفتني مالتي هو دحاني يحجزني يوم كأني حدنا يمشي تعجي خيد ولا دمهر قدن مساحة سريحة وقت حاتي وجازا خستيري دقيت إحنا قاعد حرم مسيافيت مسمت أنا هاني مش الدرار كما غيرنا
ተሓጋጊዝና ንቕበሎ ማለት እዩ ስሕጂ በዓል ኣስመሮምን ያፌትን ዘፅንሕዎ እሶም ስለ ከይድ እቲ ምሳሕ ገብረሉ ተኣድራር ገይሩሉ ፀንሕ ዝነበረ ኣንሒና ከዓ ከምኣ ልክዕ ያፌት ምሳሕ ንግበር ገለ እንዳበለ ተሓጋጊዝና ምሳሕ በዓሎም እንዳሰርሑ ኣነ ገዛ ላዓይለ ሰብ ዓራት ዘነፃፅፍ እሶም ምሳሕና ሽዑ ብሓንሳብ ንምሳሕ ማለት እዩ ኣብ ልኡላን ኣብ ያፌትን ክዛረብ ንድሕር ኮይኑ ኣዝዮም ኣብ ክላሶም ኣዝዮም ጉዱሳት ንጡፋት ተምሃሮ እዮም ዝኾነ ክሳብ ሂብካ እዮም ዋላ ኣብቲ ሓፈሻዊ ጠባዮም ገለ ክንሪኦም ከለና ካብቶም ምስጉናት ኣለውና ንብሎም ተምሃሮ እዮም ሉላ ኣዝያ ንፍዕት ተምሃሪት እያ ከምኡዓ ዋላ ካብ ርሑቕ ቦታ መፅያስ ኣዝያ ትግደስ ተምሃሪት እያ ከምኡዓ ዋላ ኣንሒና ከዓ ዘይተረዳእና ነገርሲ ከተረዳእና ትህቅን ኣብ ክላስ ዋላ ነቶም ድሕሪና ዘሎ ዋላ ቅድሜና ዘሎ ከተረድያ ትፍትን ከምኡዓ ከምዚ ግሩፕ ገለኻ ከምዚ ናይ ግሩፕ ዲስከሽን ገለ ክንገብር ከለና ኣዝያ ትሕግዘና ኣብ ትምህርቲ ፅቡቅ ዝኾነ ተገዳስነት ኣለዎ ምስቲ ተምሃሮ ሓያላን ዘለዎ ከዓኒ ኣብቲ ቴርታ ናይ ምቅዳም ወይ ከዓ ኣብቲ ናይ ትምህርቲ ምርዳእ ካብ ትምህርቲ ተፈዲሶም ኣብ ላብሌሪ ማለት እዩ ክሳብ ሰዓት 3 ገለ ላብሌሪ ከዓ ካብ ሰዓት 8 ሳብ ሰዓት 5 ስለ ዝኽፈት ኣብኡ ብተደጋጋሚ ምስኡ ዲስካስ ንገብር ማለት እዩ ስድራ ቤት መሰረት ኩሉ ዕቤትና ከም ምዃኖም መጠን ኣብ ምኹስኳስ ውሉዶም በዘይ ምስልካዮም ፅዕሩ ክንዲ ዝኾነ ድማ ወጋሕ ፀብሐ ካብ ምክታል ውሉዶም ኣብ ትምህርትን ኣብ ኩሉ መንገድታትን ወላ ንሓንቲ ካሊእ ትኹን ቀም ከይበሉ ዝፅሕሩ ዘርኦም ከም ዓብ ገዛ መጠን ድማ ነቲ ወላዲቶም ዘንፅፈትሎም ፅቡቕ ሰረት ንሳቶምን ብፅቡቕ ገስጋስ ሒዞሞ ዘለዉ ወፍሪ ኣብ ትምህርቲ እቲ ሰንሰለቱ ኣብቶም ንኣሽቱ ኣሕዋቱ ከይብተኽ ሓላፍነት ተሰኪሙ ኣብቲ ናይ ዕረፍቲ ግዚኡ ናብ ሊባን ብምኻድ ድሃዮም ክገብርን ሓገዝ ክገብረሎምን ዝረአ ንከታተሎም ሕጂ ናይ ኣስመሮም ከምኡ ኣነ ከዓ ከም መስመሮም ንኽሳ ግበር ኢለ እሱ ኣብ ሕጂ ዝኸኣሱ ዝያዳ ካባይ ንላዕሊ ጅብቲ ካልእ ሓበራዊ ኢና ንተሓጋገዝ እምበር ኣስመሮም ይኸባይ ንላዕሊ ኸማን ነዞም ኣብዚ ዘለዉ ሰለስተ ክሳይ ድጭፍጭፎም ማለት እዩ ኣረዳእና በሉኒ መፅእ ከለኹ ከምዚ እንታይ ሕጂ ኩሉ ወዲእኹሞ ማለት ዲ ገለ እንዳበለ ክሳይ ገብሮም ማለት እዩ عوتا سبات كل جزء እናተመሃሩን እናተመክሩን እዮም ጉዕዞኦም ዝቕፅሉ ንመሰናኽል ይሰግሩ ንብድሆታት ይስዕሩ ንዝዕንቅፎም ይሰግሩ ዕላማታቶም ብዝግባእ ሰሪዖም ናብ ምዕራፍ ዓወት ይቃምቱ በዚ መሰረት ድማ ንኹሉ ድሌታቶም ክበፅሕዎ ኣይሽገሮምን እዞም ኣሕዋት ድማ ነቲ ዝተበገስሉ ዕላማ ንምብፃሕ መደባቶም ሰሪዖም ከም መንእሰያት መጠን በቲ ኣብ ከባቢኦም ዝሪእዎ ነገራት ከይተፀሉ እዮም ትምህርቶም ዝከታተሉ ዘለዉ ሕጂ ኣብዚ ዝነበርኩሉ ኣብቲ 3 ዓመት ምፅም ዘልኩ ማለት እዩ ሕጂ እንታይ ኮይኑ ትምህርቲ ሲ ካብ ናይ ንዝዩ ከም ቤዚክ እዩ ዝብለን ነይሩ ዘሮም ካብዚኣ ሕጂ ትምህርቲ ዝሓለፍከ ወላ ኣብቲ ናይ ሽልማት ቦታ ኣብ ገለ ሃሉ እምበር ትምህርቲ ቤዚክ ካብዚኣ ንላዕሊ እዩ ዝብለኒ ክሳይ ነይሩ ወላ መምሃራነይ ከምኡ ድብሉኒ ነይሮም ካብዚኣ ካቱ ነክስ ዘለካ ሕጂ ትምህርቲ ትምስርተላስ ከም ሓድሽ ግረፎ ዝሓለፍከ ሕጂ ግን ሓደ ኢልካ ትምስርተላ ንማትሪክ ትኾን ናብቲ ላዕሊ ደረጃ ትምህርቲ ሕልፈካስ ካብዚኣ ስለ ዝብሉ ነበሩ ኣነ ብዚኣ ስከብሉ ስለ ዝነበርኩ ክሳይ ነይራት ሓንቲ ዓራት ንዛ ጣውላ ጥራሕ ነይረናኒ በቃ ኮርስ ገይረ ነታ ጣውላ ኣብቲ ዓራት ኮፍ ኢለ ኣብታ ጣውላ ድሓድር ነይረ የፅንዕ ነይረ በዚ ኣብዚ በረኻ ረኸብትኩ ከዓ ዝንበብካ በዚ በረኻታት በዚ ድሕሪ ገዛና ኣሎ ሕጂ ከም ዝጎቦ ኣብኡ ከይደ እንሻሎ እቲ ስኬጁል ሲ መፅኢ ሓንሳብ ካብ ትምህርቲ ደቂሰ ካብኡ ናብ መፅናዕቲ እየ ዝኸይድ ነይረ ሕጂ ኣብ ኮሌጅ ብዚሕካ ክትፅንዕ ዘለካ ከምቲ ናይ ሃይስኩል ኣይኮነን ሕጂ ኣብ ኮሌጅ ከዓ ተንትልዋኒ ተንትርፊ ግዜ ኣብ ዕረፍተይ ናብ መፅናዕቲ እየ ዝሕልፈን ኣብኡ ንረዳ ማለት ተረዳእኒ የረዳእ ንረሳይ ከዓ ንተሓጋገዝ ማለት እዩ ኣብዚኣ ካብ ትምህርቲ ምስ መፃና ግድን ምሳሕና ሰሪሕና ሓንሳብ ኣዕሪፍና ማለት እዩ ትምህርትና ከዓ መፅናዕቲ ከዓ ንቐፅል ማለት ሓግዛ ማይ ገለ ኣሎ ኣብዚ ገዛ ምባል ምልዓል ገለ ይሕግዛ እዮም ሕጂ ኩሉ ግዜ መፅሓፍቲ ዘርኦም ስለ ዝገዝኡሉ ኣሎ ናቱ ዘብል ከምዚ ናይ ንእሽ መፅሓፍቲ ማለት እዩ
أنبب لنا ساينا نبلا نعخان نقص كسمات كل جزء أنبب اختن ببالك مع الزرع مع وش رأي ما بي وسيح مالو كابي تبغى شو ميلا كم ممكن كون لنا كم ترايدي هنا دعلي ممكن كون لنا أجهان الناس درانا بيلو قال الناس نبلا ما مسون نتابع عمالي مسود أخذ مرتين هذا ميديسين ياخد ده تمام بزلوا تمهارون نفعتي استمع أذن ورس سامع ندرن إحنا عجي ولا أنفعنا نبر راي نقدسنا نتصنعنا بزح خاء مصحفتي أين ركبنينا نيرنا نمهار البيت تمرتي أبزجن أبورسانا أخي تسترف مصحفتي أب لابريري كل مصحفتي نركب علينا حجي أو لابرير نايلا ولا عيتها بخاص مسرح قات سؤنا لنا مصحف حانت أب سلسة قليم دوبخ أبزجن كم دليت كمصحف يبم ما أن لابرير توكيسكا قد تسرح يا خا عيو خم تسرح تقبرخ مالتيو مصحفت سلازل بزدا صبو بتاع صبو نبل نصنع مالتي مسوسي تلمامي كي هو حجي لميدي حجي مسوم لميدي كله مسوم حازم محزنات قال فطيره من ابز بيت تمرتي ولا حنتي فالتي حجي مزوم تمهار تفقنا سرير درام مرتم سوداه دكتور كوني يزدلان يا فيت بخمزريو أبتاش عكفلينا بحسب تراخيما نفيت كان في اعتمار أيوم أبتاش عكفلو زبلت اعتمار يكون رخيبة مالتي دحين أبلا برير بحسب الوعد ديسكاس نقبل زي ترد عني سو نقراني سرد أخوها سو نقرا مالتي بحسب ديسكاس نقبل والله بتعمل في استمهارتيا ماتسي كمتي ولا كابر حق ماتسي أقل من لب أبتمر زلوا تقدسنت بتعمي تبوي كلا نقر كمزي تم مزنا أوي كام سخازلا محاوس أقل زي تردهم تورا تردي وخلون نعي تردي إني قليلا أي تخيدنا نعها خطرد أكي أتفتن بتعمل في التمهارية أزام حوات كابتناتهم تمكره هو تمرتي تبجيسهم أقداسنا التمرتي أزي عبي خمزخانة بفلاي دما أبزي زلانيو زمن بزي فلت أسدريك سوقهم كم زي تخلن يوم زغالسو سلازي دمايهم كابتي سدرابيتهم فتلناي فلت أزتحازهم وان جميرهم كي تحللوا زيتعورو كم زلو يغالسو تمرتسي دغيرك أيو سب تقبرهم مالت نزي بزي كباب دول بعد عبي خاسي تام أنكم موسي دلاتي كاسي بتمرتي خاخت وص دلك مس سبت انبر مالتي مس بزحات انبر اب ساواوريت كاب بزحات تمحرو مس بز قليل ነገር አይኮን ኣብዚ በይنኻ ተዓሽካ ነርካ ድሓር ወፂኻ ትምህርቲ ብጣዕሚ ኣገዳሲ እጂ ኣብ ትምህርቲ እንታይ ኣሎ ትምህርቲ ግዜ ሂብካ እንተ ሰሪሕካሉ ዘይመጽ ኣይኮነን ሕጂ ገለገለ ምርዳእ ኣብይና እንዲና ዓላላ ይብል ድራ ግዜ ዘይደግማ ሓንቲ ርእስቲ 10 ግዜ ምዝደገምካ ኮይት ኣብየካኒ زي أبيكاني عند هرتجديسك فتوت كأخلوه كله سلسلة خد كبورصة تشكين كاتر هذي كونس نتتمرت تجدس نتن تدليت كله كله تدليتي قدام يوصل مالتي دليت نتلقى ولا عند سجمك يكون الحجي أنا أقول لك زي بلومي كتزون لكم كتم بقول لكم زخونة حدوداتك أنا غمت خلاص كوف كيتبوني كي أتخلص ترازي تقرب من ممتاز إلى زروم منياتك كابا خد بالك كابا خان لعلي سعيزهم كحلفو من التنتفلت نسخان حركة في الكامسي كسي حجي تتماري بحفشة حجي تدليت كله والله بقى دليت تليكا دخلنا نقرب صحيح أمود أتنبار زم أبنته ونحوات أقداسنا تمرتي أزخب كونه كل من إسيابت أب تمرتي كحيولون بفلاي دما نولدي أب تنساتهم توليدهم زعبيلو كباب زلو لبابو مهابيم تفانيومنا نحناون بوغنا أب تمرتهم عوت بممناي نتيك بصحو زحلونو درجاخ بصحو سناي تمريتنا قليتنا تفانيناهم كتمروا مالكم مهناتو كحشو سب مسب كصنبرو سب كونو مالتي جيب تخالو متنكات نقحات كابنا قدم الله حجي بقال دي تشفنا خمس غفر لي خمس قبل لي الكاسي عدلات نايتم قالوا خسبر سي صبو ايكون بحفشه اموداتات لو باندي تحبرته سب ملؤ نت تمرت زبال عودي نقيح يخسر حلهم زلو مناتو تنريد لنا تزمن حجي ناب تكنولوجي زصري زمنيو جمست تزمن قات كيدالكا مچم كم زنبر كي خمت انا زنبر كويلم توم ولدي دقم كوصع خم زي بلوم حجي سونكم مارهم دلهم بغبو حجي والا صدرها نعانا بز خيد
تيطقم تمرت تبلغا بعلها ون كتقبر تغليها مالتي بعلها خيتكا تمرت كتمهار تغليها ولا مس بيتسب كادي هاغ لما بزوصيا كمهاركم دلهم كنمهار كم دلنا نعم بعرف شغله تمهارا كبلني دلي معناته قدفدو ذات قدفدو خيت تمهارس ندات تمهارا وصيان كمرعون قال سلاز حسبوا على اب سوا قال مصيحاس نمس انكا مستمرعاس دقن كمان مرد ايدبل كمهارا لون تمرت مساتو اني بعتب كحز اللون يبل